فراڈ کیس، احتساب آمید گس ءَ ملزم معظم جان ءَ 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ جرمانہ جتگ۔ این اے او ءِ سیکشن A31 ءَ ملزم ءَ 3 سال ءِ گیشی سزا داتگ۔ زانگ بہ بیت کہ ملزم معظم جان ءَ بازیں مردماں نف ءُ فائدگ ءِ دروگیں واب پیش داشتگ ءُ آہانی کروڑاں کلدار لٹ ءُ پل کتگ اَنت۔ احتساب آمید گس ءَ ملزم ءَ 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ سزا داتگ۔ زانگ بہ بیت کہ نیب بلوچستان ءِ پٹ ءُ پول ءِ ردا ملزم ءِ ہلاف ءَ شکایات رسگ ءَ پد فوری کاروائی کنگ بوتگ ءُ معظم جان چہ کراچی ءَ دزگیر کنگ ءُ آمید گس ءَ پیش کنگ بوتگ ءُ آمید گس ءَ معظم جان ءَ 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ سزا داتگ۔ جعلی انویسٹمنٹ کمپنی فراڈ کیس، احتساب آمید گس ءَ ملزم معظم جان ءَ 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ جرمانہ جتگ۔ این اے او ءِ سیکشن A31 ءَ ملزم ءِ سرا 3 سال ءِ گیشی سزا جتگ۔